زند ءَ مکمل سرجم ءَ پیش داری، آئی ءِ ردیاں، آئی ءِ شریاں و بدیاں درستاں پدر کنت و ظاہر کنت۔ تو لازم اے حوالہ ءَ ما گیشیں جست وتی مہمان ءَ کنیں۔ ڈاکٹر، انچو کہ تو افسانہ گیشتر افسانچہاں کسانیں آزمانکک گوشنت ماں بلوچی ءَ۔ جی۔ تو ایشانی گچین کنگ یا ایشانی تخلیق کنگ ءِ کتارسز، ترا ذوق اے حوالہ چون بوت؟ مطلب، ادا وتی چو سرپد بوتے کہ ادا تو وتی کتارسز شتر کت کنے یا اے افسانہ نیمگا تو اگاں شاعری ہم کنگا ہے، بلے افسانہ زیادہ، اے بابت چیزے گوش۔ اچھا، شروع، من ہنچو کہ ساری حال کو کہ ما مضمون نگاری و کالم نگاری پہندا منی زورا۔ تو 2018 ءِ گپیا کہ یک فیس بک ءِ تہ یک مقابلہ یا، تو ما مقابلہ ءِ تہ سر تو۔ آئینی مقابلہ ءِ تہ مائیکرو فکشن ءَ داتگا۔ تو مائیکرو فکشن ءِ تہا من لکھے کہ بنت حوا پھر لٹ گئی۔ تو آ کامیاب نہ بو۔ جی۔ پمیشکی کامیاب نہ بو کہ ما آئی الف بیاں سمجھگ نہ ات۔ جی۔ انچو بس ما بزاں دور کو۔ ہاں۔ تو بلے ایشی تہا ما بازیں چیزے پدا سکے۔ تجزیہ بو، درستیں تبصرہ کو۔ تبصرہ بعد ما بازیں چیزے سکے۔ ما شیشانی تبصرہانی تہا منفی تبصرہ بو۔ تو ما شاید مطلب چہ نہ بوتوں، مایوس نہ بوتوں۔ جی۔ اے چیز منی واسطہ ایک سیڑھی جوڑ بوتاں۔ ما پدا ہمیں چیزانا زوران کو آہستہ آہستہ لکھان کو۔ تو منا درمیان درمیان ایشانی سرا جنبو اور یک تنقید بو۔ ہاں۔ تو تک بوت، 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 نو ہمیں دا آخر نو دے تو یک نامارگے محبس کا سفر۔ ہاں، محبس کا سفر۔ تو محبس کا سفر آر کہ من لکھے ایشی تہا تقریباً ہنچے ہنچے مردماں تعریف رکھو کہ من مطلب چارے کہ واقعی منی مچے لکھا گتا باز فرق آتا۔ ہاں۔ مچے نبزورے چے گوشنتے انو کہ بنت حوا پھر لٹ گئی، ہاں۔ او تک تانے دا۔ ہاں۔ تو ای چیزا من ہمیں سکارینت کہ افسانہ جند آ چون ہے کہ تو بس شروع کن یک کہانی ہے تو جانے بس ختم بو۔ ہاں۔ اور ایشی تا ایشی کہ یک شروع کہ تو کنے، جی۔ نہ ایشی عنوان ترا، عنوان وانے ترا سمجھا مائے کہ تہا چی ہے۔ ہاں۔ بس یک مطلب تی واسطہ یک مچنے بی بی معمائی۔ ہاں۔ تو آخر تو بس ترا معلوم بی بی کہ ایشی چی اینڈ آتا۔ ہاں۔ تو ہما چیز زیادہ اثر کما، ای چیز را پتہ بزن باز کہ۔ ہاں۔ اور الحمدللہ نوں پدا پرندے یک، میں یک مچنے لکھے مائیکرو فکشن آ۔ تو آرا تقریباً the micro fiction of the month award رسیگو۔ جی، تو مبارک۔ ایشی علاوہ محبس کا سفر آر باز عالمی ہمیں ادارہ فورمی ہستے، ہاں۔ مچنے افسانہ نگاری ہے۔ تو باز ایشی را سراہت۔ ہاں، باز تو ایشی بعد ہمیشہ کہ مائیکرو فکشن، مائیکرو فکشن چونے کہ اگہ اوشاں افسانچہ، افسانہ اور مائیکرو فکشن۔ ہاں۔ تو مائیکرو فکشن چو منی حسابا چو باز ما ہمیں افسانہ نگارانی کہ ہشکینگا ہوں، آ باز مائیکرو فکشن را ہچ نہ منی۔ بلے منی حسابا مائیکرو فکشن یا افسانچہ، افسانہ پدا مختصر فارم ہے۔ ہاں، ہاں۔ آئی تب سے یک کسانی واقعہ بوت کرت کن یا کسانی یک، چی گوشاں، پلاٹے بوت کرت کن تو اے بیتے۔ افسانہ کمیں انچکا مستر بوت کرت کن، 2000 اشا مستر بوت کرت کن۔ ہاں۔ تو ایشی۔ تو ماشاءاللہ شاعری ہم کتا، ما لوٹیں کہ یک شعرے تئی نظمے استیں، شنگ بیت، صنف درو ببا، ہر صنف وتی خوبصورتی، تر افسانچہ بی یا شاعری مختلف صنف ببا، آ ہم چارگ با۔ نو مارا نظمے اشکنائیں چے؟ منی کتابیں چاند لمحے، چاند لمحے، محمد وسیم سہیلی مؤلف کرتا ہے۔ اچھا، ایشی تہا مختلف شاعرانی شعر ہوارا۔ مختلف شاعرانی شاعری ایشی تہا ہستاں۔ جی۔ ایشی تہا منی لہتیں ہستاں تو نظم، آزاد شاعری، من آزاد شاعری زیادہ پسند ہے نا۔ جی۔ تو من زانی ما چو شر شاعر نہ، لازم بلے کتاب سے تو تی اظہار ہے۔ ایشی تہا ما یک لکھتا محبتوں کے پنچھی۔ جی۔ محبتوں کے مسافروں، جب محبتوں کے سفر پہ نکلو تو جان لو یہ محبتوں میں سوال بھی ہیں۔ اندھیری راہیں ہیں چاروں جانب، کہیں کہیں پہ سراب بھی ہیں۔ واہ، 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 اچھا ہے۔ باز وش۔ محبتوں کی جو راہ پہ نکلو تو یاد رکھنا کہ راستے میں بہت سارے حساب بھی ہیں۔ واہ۔ واہ۔ بہت سارے کتاب بھی ہیں۔ حساب دینے جو تم لگو گے تو جان لو گے۔ واہ۔ نہیں تھا جو بھی تمہارے ذمے محبتوں میں، سوال سارے تمہارے ہوں گے، جواب سارے تمہارے ہوں گے۔ حساب سارے تمہارے ہوں گے، کتاب سارے تمہارے ہوں گے۔ ہے میں نے مانا کہ اس سفر میں بہت ہی خوشنما خواب بھی ہیں، کہیں کہیں پہ ہیں خواہشیں اور کہیں کہیں پہ خیال بھی ہیں۔ باز وش۔ انہی خوابوں کی آرزو میں بہت سے پنچھی اجڑ چکے ہیں، بہت سے پنچھی بچھڑ چکے ہیں۔ باز، باز زیبا۔ شاید ڈاکٹر راحت جبین کہ وتی آزاد لچہ پیش کنگا ات تو شرپداراں، اے ادبی لبزانکی مجلس دیما روان انت۔ تو نثر حوالہ چارگ بے، مئے اگاں کوہنیں داستان بہ باں، قصہ بہ باں، یا بنیادی قصہ گوئی ءِ روایت سک کوہن ایں۔ الف لیلہ بہ بی داستان بہ باں، تو بازیں دگہ کوہنیں داستان بہ باں، گڑا بلوچی بہ بی، ایدگہ زبان و لٹریچر ءَ ہم داستان روایت بوتگ۔ بلے نوکتریں داستانانی قصہ گوئی ءِ صنف بدل بوتگاں، آزمانکوک، شارٹ اسٹوری ءَ چو گپ بو، ناول کہ آ ہم پیش کنگ بی، ریزمانک کہ بی، آہاں بی پدا ڈرامہ ءِ دروشم ءَ بچارے، وتی جاگہ ءَ۔ اے درستانی پشت ءَ قصہ ہستیں، بلے مختلفیں ایشانی درشان داب و اسلوب جدا انت۔ و ہمے وڑا خیام ثنا ہم یک کوششے کنگا کہ آ ناول نوشتہ کنگا۔ مطلب یک فون ہے کہ ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، وش اتکے واجہ، تئی نام کئے، کجا ہندا گپا ئے؟ واجہ، منی نام محمد ابراہیم شمالانی کلات ءَ چہ۔ جی محمد ابراہیم، تو چے گوشے مروچی دیوانا؟ من کلا چہ پیش بولان ٹی وی اوتاکا وتی گوارا اور وتی براسا وش آتک گوشی۔ السلام بات۔ اور دومی ہبر ایش انت کہ ماشاءاللہ باز وشیں ٹاپک کی، جی، جی۔ شما ایر کرتگ ایں۔ کالم نگاری یا افسانہ نگاری، جی، اے جی۔ یک شریں چیزے۔ جی۔ اے یک ماحولے بخشی مئے نوکیں زاگان اور نوکیں وانوکیں بچکان یک ماحولے بخشی۔ کجام ٹیما کہ مئے بچک اے وڑیں چیزاں کہ واننت اور چارنت، ہاں۔ ایشاں یک ماحولے ملی۔ جی، جی۔ تو اے باز شریں چیزے۔ جی۔ اور تو وت شوق دارے شاعری کنے؟ چینل ایں۔ جی۔ ایشرا پورا دنیا چاری۔ ہاں۔ تو اے باز مئے علاقہ اور مئے ملک توکا باز جی۔ وشیں نچی چینل ایں اور ما باز وشاں کہ اے چینل مئے علاقہ توکا اچھا لگا ایں۔ جی واجہ۔ باز باز مہربانی سوالانی، تو چہ کلات ءَ گپ جنگ ءَ وتی ہیال درشان کتگ، باز باز مہربانی۔ شرپدار ما چو گپ ءَ اتیں، صنف باز ایں، شاعری ءِ مختلف بہ باں، ناول ءِ، نثر ءِ بہ باں، ردانک بلوچی ءَ گوشنت، تو آئی ءِ ہم مختلف ایں، انچو کہ پروفیسر خیام ثنا یک کوششے کنگا ایں، آئی ءَ ناول ہم نبشتہ کتا ہوں، چاپ بوتگ، شنگ بوتگ۔ خیام ثنا، من ترا اے جست ءَ کنیں کہ ناول ءِ تہا درشانداب ءِ کردار ہم باز بوت کناں و مزنیں، چو کہ شارٹ اسٹوری یک نشستے ءَ ختم بی و آئی ءِ یک موضوعے بوت کن، بلکہ ناول ءِ توکا موضوع ہم باز بوت کناں و آئی ءِ کردار ہم باز بوت کناں و مختلفیں حالات بیان بوت کناں۔ تو اے بابت ءَ بوش کہ ناول چچو اثر داں زند ءِ تہا یا زند ءِ عکاسی ءَ چے وڑ کت کن یا تو نبشتہ کت ترا ذوق چون بوتا، اے بابت ءَ سرپد بے۔ سر، اولی کہ ذوق ءِ ہبر بہ بیت، من چم پچ کتگ کتابانی درمیان ءَ، جی۔ کہ منی مزنیں برات انت، آ یک رائٹرے۔ اور مزنیں چہ کستریں منا و مزنیں۔ ہاں۔ مزنیں چہ کستریں، آ بھی یک وتی وہد ءَ رائٹرے بوتا۔ جی۔ نوں خیر، ڈاکٹرے، کمو لکھگا نہ انت۔ باقی برات ناکو انت، منی بلوچی ءِ جوانیں شاعرے۔ ہاں۔ تو ہمیشانی گندگا گوں یا کتابانی گندگا گوں یک شوقے یا عادتے جوڑ بوتا۔ گوشن کہ کسانیں زھگ مستریں نہ گندی، اثر زوری۔ ہیل کنت یا اثر زوری۔ تو بوت کن یک انچیں مسئلہ اے۔ اور دومی تو ہمیں درشان داب ءِ ہبر کتگ ات، من گوں ترا جست بھی کناں کہ درشان داب ءِ جند چی؟ اصل ءَ ما اے گپا بچاراں، فیس بک ءَ کدی کدی من لکھاں تو مردمانی ہمیں گلگ انت کہ بلوچ اے اور اے چیز ءَ رزاں۔ ما 97 ءَ چہ کوئٹہ اتکگاں۔ ہاں۔ اور بلوچی ما آ وقت ءَ نہ ونت، پدا ما ادا چاہے منی بلوچ بوتگاں، چیا کہ مئے ڈائلیکٹ و مئے بازیں چیز کمے مختلف اَنت۔ ادا کوئٹہ ءِ بلوچ اَنت، گوں ما مکران ءِ بلوچ اَنت۔ تو مجبوراً اردو ءَ ہبر کنگ بوتا۔ ہاں۔ تو مئے دگہ پختون یا دومی زبان ءِ مردم غیر بلوچ بوتگاں، آہانی گوما بھی ما اردو کتا۔ تو ہمے وجہ بوت کہ یا اردو یک کرمے دماغ ءَ نشتا۔ تو ہمے وجہ ما ہمے درشان داب ءِ جند ءَ پجا آگنے، اے چی پر ما بر کن۔ اظہار درشانی، اظہار اسٹائل یا اسلوب تو گوشت کنے۔ اچھا، اسلوب۔ ہاں۔ تو خیر، ما وتی اسلوب ءِ بارہ ءَ وت ہبر نہ، آئی ءَ تنقید نگار ہبر بکن۔ ہاں۔ نو، مطلب اہمیت چے داری، منی خیال سوال ہمیش ات کہ ناول چنچو اثر ناول، دور دا۔ اے ناول وانگ ءِ فائدہ چنچو زیادہ۔ تھنا ناول نہ، منی خیال ءَ ٹوٹلی مکمل طور پر کہ تئی لٹریچر ہے۔ اے تئی معاشرہ، اگاں لٹریچر مہ بیت، تئی معاشرہ مکمل طور پر باؤنڈ بیت، بند بیت۔ ہاں۔ مثال، بی بی سائنس ہے، ہاں۔ نا، ڈاکٹر ہے۔ میڈیکل سے، ڈاکٹر ہے۔ تو من وتی یک مثالے پیش کناں، من یونیورسٹی ءَ کہ وانگا اتاں، ہاں۔ تو مئے یک کسانیں مقابلاتی پروگرامے چلگا ات کہ کسے گوشگا انت کہ بھئی، سائنس زند ءِ واسطہ زیادہ ضروری ہیں، و کسے گوشی لٹریچر زیادہ ضروری ہیں۔ ہاں۔ تو ایشی واسطہ منی ڈپارٹمنٹ ءَ منا سلیکٹ کت کہ تو برو ایشانی جواب واسطہ، پروگرام واسطہ آدیم۔